السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. یہ تین کلمات روزانہ پڑھ لیجئے میرے پیارے دوستو. آج میں آپ کو تین ایسے کلمات بتانے جا رہا ہوں، جو بھی ان کلمات کو پڑھے گا اللہ ان کی ہر حاجت کو پوری کرے گا، ان کی ہر دعائیں قبول ہوگی، ان پر اللہ رزق کی بارش کرے گا، وہ کبھی کسی کے محتاج نہ ہوں گے. بس آپ کو روزانہ یہ تین کلمات پڑھ لینا ہے. اللهم أنت خلقتني وأنت تعطيني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. اللهم صل على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله. أشهد أن الله على كل شيء قدير.